دنیش مارواڑی صاحب، مارواڑو، تنے کݙے کھموری شکل کونی وݨتی، کݙے تنے پاکستان کونی وݨتو، کݙے تنے بھارت کونی وݨتو۔ ہرو بھرو توں اے منکھو ري دلو ۾ نفرتو ڦهلاوي پڙيو، فائدو ڪهڙو؟ تي جيڙا جيڪو اٿا ني اهو ري ڪري تي ملڪو ني بارڊر لاڳا ني، ته ملڪو ني بارڊر ڪوني اٿا ني۔ اي آوڻ جاوڻ کلي عام هتو، ايتري محبتون هتي، ٿون جيڙا منک پيدا هيا، اهو پڇي ملڪو ني بارڊر لاڳا. همي بارڊر جيڪو لاڳا آهي، اهو وچ ري ۾ تيڙا ميلو جيڪو آهي نه، اي به ٿون جيڙا بند ڪرائي آهي. اي ته اهو ڪونهي، اي سڙڪو تي ويٺا آهيون، اي ته اهو ڪونهي. اري تون ٿي جيڪا گجري ۾ ويٺو رهتو تو، تي ڪڏي جيڪا مزور ٿر را هتا، سمنالو ري پٽڙيو تي ويٺوڙا هتا، تا برسات اونئر ماٿي ڪونه پڙتي تي. تي ڪڏي اونئن لي جائي تياڙي ڪٽيا ۾ ويهاريا ٿا، دادا، اي برسات آئي ري ٻچيا ليائو، مينهن ڪڏي ٿوري دير ليائو، ڪڏي تي ويهاريا ٿا اونئن؟ هوڻا تي ڪڏي پئسا آهي، پئسا؟ تي ڪڏي پئسا هوي ته ادا رابطو ڪر. مارواڙ ري مرضي جيڪي ايريي، مرضي جيڪي ضلعي ۾ ڪي هوندا آهن، تاج محل لي ڏيو، پئسا آهي، پئسا؟ بات پئسو ري وي. اهو ته ڪونهي جو مين ٿي ويو، جو آپي گيا هو، جو مين اهو آپو ادي محل ٺهرائي رکيا، محل تو ڏڪرا ڪمائي ٺهرا. تون سڄو ڏينهن لاڳو پڙيو وڊيو ۾ مياڙ ڪري مصروف آ، مين هون ئي رڙي ڪرو پڙيو. اڙي گهوڙا ڙي آٽو ڪونهي، پينٽول ڪونهي، لڇڻ مياڙا ڪمائڻ را ڪونهي، ميار هون ٻجي نه ڏيو، جو پاڪستان تي ڏوهه ڏيو. هين؟ ڪئين اهڙا منک ويٺا جو ٽوپي گهاتڙو سڄو ڏينهن هوٽلو تي ويٺا، هونئن ڪي آٽو گهري پڳايا هون بابا. هون آپ اهو ئي جو، هون سڄو ڏينهن وڊيو ۾ نه، جو موبائل ۾ نه لڳو رهو، جو وڊيا ٺاهڻ ۾ نه پورو آٽو اڏي ٿو آوي ڪونهي ڀائي، آٽي ني ته ڪمائڻو پڙي ڀائيڙا. تو جو هٿي تي جيڪي طريقي وڊيو ٺاهيو آهي نه ته ڀائي مين اها حال ۾ ته پاڪستان ۾ اٿا ڀائي اها ڪيو آيا ڀائي، تون گيو ڪيو؟ تون منکو ري دلو ۾ نفرتو ڦهلاوي پڙيو، تون گيو ڪيو ڏڪرا؟ تي جيڙا منک ايت ڪامياب هي، هون ته ڪامياب ڪونهي. تون يا هارو تن ڪچي ڏيا يا تني او ته ٺڙائي ڏيو ماڙي ٻاڙي نه. تني يا ڪچي يا جيڪب آباد ڏيا يا تن ڪاڍو هارو. تون هارو ادا تي ڀاڙو ني وي ته ادا تن ميلو. قسم ايشور رو قسم هون هٿي جمراون ڪئين تن ڀاڙو ڏهي رو. تون هارو تن يا ڪچي ڏيا جڳا ليرائي ڏيو يا ٻي. باقي جو منکو ري دلو ۾ نفرتو ني ڦهلا. اي بارڊر جيڪو ڀڙي هوندو رهون، اي بارڊر جيڪو لاڳائي، تي جيڙي منکو ري وجهه لاڳائي. ٻيجو اي بارڊر ڪونهي هتا، محبتو هتي آوڻ جاوڻ هتا. اي تي مين جيڙا پيدا هيا، جيڪو اي دنگا لڳرائي ڇوڙيا. همي تيڙا ميلو به تون بند ڪرائي تون جوئي. پر هٿي اهڙو سسٽم ڪونهي، يعني هتي آج وڊيو ٺاهيو آهي نه، هوئي کڳي هوئي وڊيو ۾ تهڙو بندوبست هوئي رو، ني توڻي ٻيجو وڊيو تي ٺاهيو، اهو ٽائيم ري مين تون جوئي. جام منئي فون آيا ته مين يار مزو ڪونهي، غريب ويچارو پرديس ۾ آيو، اهڙو صحيح ڪونهي. اڃا به ڏيکي من ڏکي لاڳي جڏهن هوندا نه ڪو پڙيو غلط ني سمجهي من. تون ٻيجوڙو راڏو ٽونڊو ڏيراوي پڙيو، ٻيجو ٿاري ڪائي ڪونهي ني. تون پڳو پوندي تن پاڇو ئي ٻاهر ڪر ڪيرو، تو ئي ڪو فرق ڪونه پڙي تن. پر تون ٻيجوڙو راڏو ٽونڊو ڏئي ابا.